السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قل من كان في الضلالة فليمدد له الرحمن مدا حتى إذا رأوا ما يوعدون إما العذاب وإما الساعة فسيعلمون من هو شر مكانا وأضعف جندا ويزيد الله الذين اهتدوا هدى والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير مردا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی میر و منگہیں بیل و برات و براہندگ و مئے چک اولاد و نون کہ اے خبر انت، کسے کہ چے زوریت، پہ گچین زوریت، پہ انتخاب زوریت، گڑا قل، تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم بگوش کہ من کان فی الضلالہ، کسے کہ گمراہی راہ تہا انت، ہدایت بدلا گمراہی راہی گون انت و گچینی کرتا۔ گڑا فلیمدد له الرحمن مدا، مہربان اللہ گڑا آرا ہمے راہ تہا مدت دا۔ تئی مرضی برترے، اللہ گندے کہ تئی برترگ قبول کن، بر نہ ترے، اے چاریں روچانی نان و آپ و تاما ورے، بلے دیمترا حتی اذا رأوا ما یوعدون، تا کہ ہما دمان و فرصت کیت کہ آ دمان و فرصت اشانا قول دیگ بوتت۔ حتی اذا رأوا ما یوعدون، ہما قول و عہدے کہ آیانا دیگ بوتت۔ آ قول و عہد دو خبرے و دو گپے۔ اما العذاب، یا وہ ہمیں دنیا تہا اللہ عذاب آیگ و اشانا تراشگ و لپاشگ و ختم کنگ، یا قیامت آیگ و آیانی حساب و کتاب اللہ دربارہ سپرد۔ آ دمان کہ کہتے ہیں فسیعلمون، گڑا شر زاناں، چم و دل و ہوش و گوش تمام پچ با، شر گندہ، ہورت گندہ۔ من هو شر مکانا، پہ جاہ و ہنکین جہتا کئی بدترین جاگہ، بدین و سلین جاگہ و ہنکین کئی، کے گرفتار بوتا؟ و اضعف جندا، و ای چیزا ہم شر سرپد بن کہ پہ لشکر جہتا کئی نزور و بے وس بوتا۔ ما گوشتا وی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارا ہچ کا گون نہیں۔ و ایشی گونے کیا؟ ہمیں بلالی زئی، ہمیں پیمیں مردم۔ لشکری ہمشہ بیچارگانا نہ پہ ورگا نانی ہست و نہ اولاکی، نہ زہمی، نہ سلاحی، نہ طاقتی، نہ قوم و راجی کہ پرشان کسی لانکی ببندی۔ فرمان کہ گڑا آ دمانا گندنت کہ پہ ہنکین جہتا کئی جاگہ سل و گندگیں جاہی و پہ لشکر جہتا کئی بے وس و نزور۔ ہمے حالت تہا کہ کسے کہ گمراہی ء گچین کنت و اللہ پاک آرا مدت و میعاد دنت کہ چہ پیم کہ روان کنت بروتے، ہمے درگتا یزید اللہ الذین اہتدوا ہدی، اللہ رب العزت ہدایت راہ روکان گیشتر ہدایت۔ وانی گیشتر ہدایت ہمے بی کہ گیشتر گوں اخلاص و تقوی اللہ بندگی، اللہ حکماں پورا، اللہ دین سر بلندی تگ و دو، جد و جہد و کوشش، جاہے روان، جاہے کلہ کنن، جاہے تلفون کنن، جاہے پیغام کنن، جاہے بیانی فلانی، تمام وسائل و حربیاں استعمال۔ والباقیات الصالحات خیر عند ربک۔ کہ ہما چیز کہ تئی رب ءِ دربارا دائم پشت کپاں، ہما چیز شر۔ چیا آ چیز؟ ایمان و اعمال صالحہ۔ اللہ ءِ کلام، کلام ءِ تلاوت، اے ایمانیات، اے درا کسان کسانوکیں انچیں مزنیں قیمتی چیزاں کہ حجم و وقت تئی کمک زورنت، بلے نتیجہ ترا انچیں بلاہیں دینت کہ حیران بے او بنی آدم۔ بلے یک گپی شرط ایں، ایمان پہ اللہ ءِ نازل کرتگیں قرآن ءِ یک یکیں حرف و آیت و سورت و تمام حکم ءَ کنگی و نہ کنگی۔ ایمان، اقرار و پدا عمل۔ عمل ءِ تہا جہل و برزی اگہ بو تو روگا ئے نا، راہ ءِ تہا بی، بری بری مردم منزل ءَ رسی، بری بری نیم راہ کپی، دم با فلان کن، اوشتی، پدا دیما روان کن۔ لیکن یقین و اقرار ءِ تہا سودا بازی نہیں، اودا کم و گیش نہیں، اودا ترا پورا پورا باور کن۔ و ہمے چیز انت باقیات الصالحات۔ چنت پد وقت کہ من تو ذکر و تسبیحات کنیں، قرآن تلاوت کنیں، نفلی عبادت کنیں، اے تئی باقیات الصالحات انگہ گیش۔ ہمے چیز اللہ ءِ دربار ءَ بہتر انت پہ ثواب و خیر و مرد۔ پہ اے چیزے کہ تو اودا بروئے واپس و بگندے کہ ترا چے ہست۔ اے چیز شرتریں۔ تو اے ہما صورتے بنت کہ انسان اللہ و اللہ ءِ رسول ءَ، اللہ ءِ کلام ءَ وتی زند ءِ پیشونک و رہشون بکنت و ہمائی راہ و رہبند۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.